وحمزة على عبده القرآن وأرسل إلينا رسولا جعله فصيح اللسان شهادة أن لا إله إلا الله وحده بتكبر وتنور وتصور وتفرد وتفضل وتشرف وتلطف لا زوال وحده بتكبير وتنوير وتصوير وتجرير وتفريد وتطهير وتوحيد ذو الجلال وحده بتكبيرة وتنويرة وتصويرة وتجزية وتطهيرة وتصلية وتكملة بالكمال لا شريك له ولا فريق له ولا مثيل له ولا كفيل له ولا نظير له ولا خزيل له ولا مثل له ولا مثل له ولا كفل له ولا كفل له ولا خزي له ولا عجز له لا معجز له ولا مخزي له ولا مخزن له ولا زد ند جد جهد له ولا تعب له لا ولد له ولا بلد جلد ولد له ولا مولود له في الكائنات وحده بقدرته العظمى وبنصرته الكبرى وبيسرته الأسرى في الجلال لا ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وحصيننا وجميلنا وأحسننا وأجملنا وأكملنا وأعدلنا محمدا أنورا أطهرا أبغرا أكرما أشرفا أعلما وأعدلا في الكائنات محمدا منورا معظما مكرما ومهترما وموقرا بالحق محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق
ليظهره على الدين كله ولو كره المشركون. اللهم صل على محمد على نبينا محمد على مبيننا ومبيننا ومعلمنا وموكرنا ومقربنا ومنظمنا محمد. اللهم صل على اسم محمد وجسم محمد وسنة رسم قسم قسم حلف محمد عين طرف محمد لفظ حرف محمد وفضل شرف محمد. اللهم صل على حسب نصب جذب قصب محمد وعزم بزم جذب رذب محمد وحد يد خط سب سے محمد و عدل وصل نسل عدل بدل جدل محمد. اللهم صل على سفر حضر محمد و نظر بصر محمد و فکر فقر محمد و اجل فخر محمد. اللهم صل على محمد و على ثم صل عليه. الحمد لله الله عز الجلال والإكرام دي مهرباني اور الله دي تائید و توفیق نال اس ریگستان وچ تہاڈی خدمت عالیہ دے اندر حاضر ہون دا یہ موقع نصیب ہویا ہے. میرے ایک شاگرد فضل داد صاحب دی غالباً شادی دا پروگرام ہے، وہ دی خواہش آئی بھئی اس موقع تے قرآن و سنت دا واد ہونا چاہیے. بڑی اچھی خواہش ہے، بعض نوجوان شادیاں دے موقع تے غیر شرعی دھوم دھڑک کے کر دے. ناچ گانے دیاں محفلاں ہوندیاں، مگر اے خوش نصیبی کہ اس نوجوان نے اس موقع تے بھی لوگاں نو اللہ اور دے رسول صلی اللہ علیہ وسلم دے فرامین ارشادات سناون دا اہتمام کیتا ہے. اللہ اس نو اودی نیت دے مطابق بدلہ اور ثواب عطا فرمائے، اور باقی جڑے دے متعلقین لواحقین اللہ سارے دی محنت قبول فرمائے. تساں جڑے دری تے بیٹھے ہو تہاڈی ذرا زیادہ قبول فرمائے، جڑے کرسیاں تے بیٹھے ہو انہاں نوں وی تلے لے کے ایتھے بان دی توفیق عطا فرمائے. قرآن و سنت سننا ہوئے تے سامنے بہنا چاہیے، یہ چوتھراہٹ یا اپنے آپ وڈیرا سمجھ کے کرسیاں تے ٹھوک بہنا یہ ٹھیک نہیں. یہ کوئی دنیا دی محفل ہوندی تو چلو کوئی منجیاں تے لما پیا ہے، کوئی کرسیاں تے پیا ہے، کوئی حرج نہیں، مگر یہ خالصتاً کتاب و سنت دی محفل ہے. اس دے اپنے ادب دے تقاضے ہیں، اس واسطے دنیا دی محفلاں وی تے بندہ محفلاں وی اٹینڈ کیتی رکھدا ہے، سگریٹ نو سوٹا ہی لائی رکھدا ہے، گلاں گپاں وی کیتی رکھدا ہے، حکے دی نڑی وی بازے ہاتھ چ ہوندی ہے، چلو کوئی حرج نہیں. لیکن جے سننا ہوئے قرآن حدیث
ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਫਿਰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਹਿੱਕਾ ਹਾਲਤ ਦੇ ਅੰਦਰ ਔਰ ਹਿੱਕੇ ਕੈਫੀਅਤ ਨਾਲ ਬਾਣਾ ਜ਼ਰੂਰੀ ਹੁੰਦਾ। ਅੱਲਾਹ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਵੰਡ ਨਹੀਂ ਹੁੰਦੀ, ਫਲਾਣਾ ਉੱਚਾ ਹੈ ਅਤੇ ਫਲਾਣਾ ਜਿੱਕਾ ਹੈ, ਫਲਾਣਾ ਜ਼ਿਮੀਦਾਰ ਹੈ ਅਤੇ ਫਲਾਣਾ ਗਰੀਬ ਹੈ, ਬਲਕਿ ਹਿੱਕੇ ਸਫ਼ ਅਤੇ ਹਿੱਕੇ ਦਰੀ ਉੱਤੇ ਬਾਣਾ ਲਾਜ਼ਮ ਹੋ ਜਾਂਦਾ। ਤੁਹਾਡਾ ਜ਼ਿਆਦਾ ਵਕਤ ਮੈਂ ਬਿਲਕੁਲ ਨਹੀਂ ਖਰਾਬ ਕਰਨਾ, ਮੈਂ ਵੀ ਸਿਰਫ ਇਸ ਅੱਛੀ ਮਹਿਫਿਲ ਬਾਬਰਕਤ ਮੌਕੇ 'ਤੇ ਮੈਂ ਸਿਰਫ ਇਹਦੇ ਵਿੱਚ ਹਿੱਸਾ ਲੈਣ ਵਾਸਤੇ, ਵਰਨਾ ਤਕਰੀਰਾਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਪਹਿਲੇ ਉਲਮਾ ਖੁਤਬਾ ਕਰ ਚੁੱਕੇ ਨੇ, ਮੌਲਾਨਾ ਰਫਾਕਤ ਹੁਸੈਨ ਸਾਹਿਬ ਔਰ ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਮੌਲਾਨਾ ਉਮਰ ਫਾਰੂਕ ਸਾਹਿਬ, ਇਹਨਾਂ ਵੀ ਸ਼ਾਇਦ ਬਿਆਨ ਕੀਤਾ ਸੀ, ਕਿਉਂਕਿ ਮੌਲਵੀ ਬਗੈਰ ਬੋਲੇ ਰਹਿ ਕੋਈ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਹੋਰ ਵੀ ਸ਼ਾਇਦ ਹੋਇਆ ਸੀ ਬਿਆਨ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸਾਨੂੰ ਖੁਸ਼ੀ ਹੁੰਦੀ ਹੈ ਸਾਡੇ ਜਿਹੜੇ ਅਜ਼ੀਜ਼ ਨੇ ਜਾਂ ਸ਼ਾਗਿਰਦ ਨੇ ਇਸ ਲਈ ਤਕਰੀਰਾਂ ਕਰਨ, ਮਸਲੇ ਸੁਣਾਵਣ, ਸੋਹਣੀ ਸੋਹਣੀ ਆਵਾਜ਼, ਸਾਨੂੰ ਇਸ ਗੱਲ ਦੀ ਬੜੀ ਮਸਰਤ ਆਉਂਦੀ ਹੈ ਕਿ ਬੜੀ ਜ਼ਰਖੇਜ਼ ਮੱਟੀ ਹੈ ਔਰ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇਹ ਸਿਲਸਿਲਾ ਖਤਮ ਨਹੀਂ ਹੋਣ ਲੱਗਾ, ਅੱਗੇ ਚੱਲਦਾ ਰਹੇਗਾ। ਅੱਲਾ ਦੀ ਤੌਹੀਦ ਸੁਣਾਉਣ ਵਾਲੇ ਸੁਣਾਉਂਦੇ ਰਹੇ। ਅੱਲਾ ਨੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣਾ ਆਖਰੀ ਪੈਗੰਬਰ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਅਹਿਮਦ ਮੁਜਤਬਾ ਇਮਾਮੁਲ ਹੁਦਾ ਸੈਯਦੁਲ ਵਰਾ ਅੱਲਾ ਨੇ ਭੇਜ ਕੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਉੱਤੇ ਅੱਲਾ ਨੇ ਆਪਣੀ ਹੁਜਤ ਪੂਰੀ ਕਰ ਦਿੱਤੀ। ਰੁਸੁਲਮ ਮੁਬਸ਼ਰੀਨ ਵ ਮੁਨਜ਼ਰੀਨ لِأَلَّا يَكُونَ لِلنَّاسِ عَلَى اللَّهِ حُجَّةٌ بَعْدَ الرُّسُلِ ویسے تو اللہ نے جتنے بھی رسول بھیجن اپنی حجت ہی پوری کرن واسطے بھیجن تاکہ اپنے اپنے دور دے او لوگ جنہاں دے واسطے رسول بھیجے جا رہے ہیں انہاں نوں کل قیامت والے دن کوئی حجت نہ ملے کہ سانوں سزا کیوں دیتی جا رہی ہے۔ لیکن آخری پیغمبر یہ ایسا باکمال پیغمبر ہے اور اتنی وسیع طویل عریض امت دا مالک پیغمبر کہ اے اللہ دی آخری حجت بن گئی۔ ہن تا رہی سہی کسر بھی ساری اللہ نے کٹ دیتی، پچھا جے کوئی مسئلہ باقی رہ گیا ہاں یا اودی کوئی جزئیات یا اودی کوئی تفصیلات جڑیاں انہاں واسطے ضروری کوئی نہ، مختصر 400 500 1000 2000 5000 ایک قوم ہے، ہن تا عرباں دی تعداد دے اندر امت ہے۔ اس واسطے اللہ نے اس شریعت نو جزئیات سمیت مکمل کیتا تاکہ قیامت تک آن والا کوئی بھی انسان کسی مزاج طبیعت دا، کسی قابلیت صلاحیت دا، کوئی بھی انسان یہ عذر پیش نہ کر سکے کہ جڑا تو آخری رسول بھیجی آئی او دی شریعت وچ اور تیری آخری کتاب دے اندر میرے مسئلے دا حل تا کوئی نہیں مین ملیا۔ اس واسطے عقیدہ ہے کہ اللہ نے اپنا آخری پیغمبر بھیج کے پوری کائنات انسانی تے اپنی حجت دا اتمام کر دیتا ہے، اپنی حجت پوری کر دیتی ہے، ہن مزید ضرورت ہی کوئی نہیں رہی۔ اس امت دا پہلا حصہ جس دین اور جس کتاب دے ذریعے سدھرے ہے، اس امت دا درمیانی یا چاہے آخری حصہ ہو سی، او بھی اگر سدھر سکتا ہے تو اسے دین، اسے شریعت، اسے کتاب نہ۔ مگر تعجب بلکہ افسوس اے ہوندا ہے کہ اساں جڑے اس امت دے فرد ہیں، اساں کدی اللہ دی کتاب نو سمجھن دی کوشش ہی نہیں کی، بلکہ
لوگ یہ دعویٰ بھی کرتے ہیں کہ قرآن سمجھ ہی نہیں آتا. بھائی کوئی دانا انسان ہی ہو سامعین حاضرین دے سامنے کدی ایسی کلام نہیں کرتا جیڑی اگلے دے پلے ہی نہ پلے. وہ تو بے فائدہ کلام ہوتی ہے. جیڑی سنن والے نو سمجھ ہی نہ آئے پھر کرن دا فائدہ. اللہ تو وڈا تو حکیم اور دانا کوئی نہیں. کیا اس نے انسان نال ایسے الفاظ نال کلام اور گفتگو فرمائی ہے جیڑی کلام اور الفاظ لوگوں نو سمجھ نہیں آتی؟ پھر یہ مطلب یہ ہویا کہ قرآن تو بے فائدہ ہے معاذ اللہ. یہ کلام تو نازل کرن دا فائدہ ہی کوئی نہیں جلے سمجھ ہی کہنو نہیں آتا. یہ ایک عذر ہوتا ہے عذر جڑا عذر گناہ بدتر از گناہ ہے. آخر دنیا دے اندر کچھ لوگ چلو سارے نا یہو جہ بھی موجود ہیں جنہاں نو اللہ دی کتاب سمجھ آ گئی ہے. کچھ ہیں صحیح یا سب آیا ہے کچھ ہیں نا تو انہاں نو جبریل آن کے پڑھایا انہاں نو کیویں سمجھ آ گیا؟ انہاں سمجھن دی کوشش کیتی ہے محنت کیتی ہے وقت لایا ہے تاں سمجھ آیا ہے. لوگ سمجھیندن بھئی کوشش بھی نہ کریے محنت بھی نہ کریے اپنے پٹھے بھاڑے نو لگے رہیے تے قرآن اپنے آپ سانو سمجھ آ جائے. قرآن سمجھ آندا ہے مگر جنہاں نو سمجھ نہیں آیا انہاں اصل وچ سمجھن دی کوشش نہیں کیتی. یہ پکی گل ہے اس وچ کوئی دوسری رائے نہیں. جو من جد دا وجہ دا جڑا کوشش کرے انہوں حصول ضرور ہوندا ہے اپنے منزل دا یا ہدف دا یا مقصود دا. اللہ فرماتا ہے اے قرآن اور ایو میرا آخری پیغمبر صلی اللہ علیہ وسلم اسے دے ذریعے میں اسلام نو باقی دینا دوتے غالب کیتا ہے. اور میرے بھیجن دا مطلب ہی ہوا اللہ اپنی تعریف کردے ہویا اپنے رسول دا حوالہ پہ دیندا ہے. کیونکہ اللہ دا تعارف پورا نہیں ہوندا مکمل نہیں ہوندا جب تک رسالت نو نہ سمجھیا جائے. اور رسالت بھی وہ تھوڑی نہیں سمجھ آتی جی تھوڑی اللہ دے مطابق نہ سمجھی جائے. یہ لازم و ملزوم چیز. اللہ دا مقام رسول سمجھایا ہے. رسول دا مقام اور رسول دا منصب اور رسول دی شان خود اللہ سمجھائی. اذ اللہ اسنا بالذی ہو اہلہ علیہ فما مقدار ما یمدح الورا. اللہ نے خود بیان کیتی لہذا کسے نو اپنے والوں کھڑن تو گلا کرن دی ضرورت ہی کوئی نہیں. جدا خود خالق نے آپ شان بیان کر دیتی ہے ہوں رب زیادہ جاند ہے نبی دی شان یا میں یا تسا زیادہ جاند ہے؟ تو جیڑا زیادہ جاند ہے تعریف ہی وہ ہی زیادہ کر سکتا ہے نا. جتنا شان جاند ہے اسی اس مطابق وہ تعریف کرے سی اس اپنے علم دے مطابق تعریف کرنی. اللہ اکبر. اللہ فرماندا ہے دنیا اور دین یا انچا کو دنیا اور آخرت. دنیا تا اکھیندا نا نیڑے علی شاہ نو بالکل قریب علی شاہ نو اے نیڑے علی ہے کیونکہ دے وچ اثر رہ رہے ہیں یہ دے منافع بھی نزدیک ہیں. اج محنت کیتی مزدوری کیتی شام نو مل گئی دکان تے بیٹھا نفع اٹھا لیا یہ بڑا نیڑے والا نفع ہے نیڑے والا سودا ہے. لوگوں نو یہ زیادہ اٹریکٹ کریندا ہے پرکشش ہے کیونکہ فوراً جو حاصل ہو جاتا ہے. مگر اللہ فرماندا ہے دنیا ہوئے یا آخرت انہ دوہاں دا فائدہ اور نفع اس انسان نو نصیب ہو سکتا ہے جنہ ساڈیاں دوہاں نعمتاں دی قدر کیتی. ذات دے لحاظ نال ویکھو
اللہ نے محمد الرسول اللہ جیسی ذات کوئی پیدا نہیں فرمائی. بات یا کلام یا کتاب دے لحاظ نال ویکھو اللہ نے قرآن مقدس جیسی کوئی کتاب نازل نہیں فرمائی. بلکہ امام شافعی رحمہ اللہ دے بقول اب اللہ الا ان یتم کتابہ یا اب اللہ الا ان یصح کتابہ, یہ قرآن دا معجزہ ہے. اللہ نے قرآن تو علاوہ مکمل طور تے صحیح کسے کتاب نو رہن ہی نہیں دیتا, کوئی نہ کوئی مصنف کو غلطی کروا دیتی. یہ قرآن دا معجزہ ہے کہ کائنات دے اندر اگر صحیح ترین کتاب موجود ہے جس وچ کوئی غلطی نہیں, کوئی بھلیکھا نہیں, کوئی مغالطہ نہیں, تو او صرف اللہ دی کتاب, کتاب منزل, منزل من السماء, او اللہ دی او کتاب ہے جس نو اساں القرآن الحکیم القرآن المجید نے ہیں, جس دے بارے اللہ نے ابتدا دے اندر ہی فرمایا ہے ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. جڑے لے میز دتے پیسے سٹن دا ویلا ہا اس لیے تو سٹے نہیں, تو غریب کھپتا کھلا مومن توحید الا مسئلہ پکا. تے ہن کس واسطے لئی آندے ہو؟ تے ہن میز تے پیسے نہ سٹیا ہے, اے ہن دیو تے یا مولوی عمر فاروق نوں دیو یا اسے نوں جڑا اگے سے دا کھپتا رہا چاہے تو پرے نوں. اللہ اکبر, یہ رواج ہن ونجا چھوڑو, ہن اول نوں سیانے بن جاؤ نا, مولویاں نو کمی نہ سمجھیا کرو. وہ ختم شتمہ تے تو سچیں دے اسو میزا دو تے پیسے, کیونکہ انہاں دی تے شہدیں دی کمائی کی ہے ہوندی ہے, اسا تے جٹ لوگ ہیں, اسا نے بھی تھیر روپے جی نہ سٹے کرو اپنے کول لے باؤ, یا والو جڑا مست ہے کہ اس نو دے میرے کول, تھوڑی دیر قرآن سن لو, پھر انشاءاللہ تسا اپنی شادی دے وچ مصروف ہو ونجے ہیں, اسا اگا سفر کرے ساں. اللہ نے ایک اصول دسیا کہ اللہ جیڑی رحمت دیونا چاہے دیونا چاہے اونوں روک کوئی نہیں سکتا, تے جیڑی رحمت نوں او آپ ڈک لوے اونوں بھیج کوئی نہیں سکتا. یہ قرآن دا اصول ہے. رحمت دیندا بھی اللہ دا میں, نمبر دو جیڑی دیونا چاہاں اون روک ہی کوئی نہیں سکدا. اگلا نمبر جیڑی نعمت نہ دیونا چاہاں اون اتو لیا بھی کوئی نہیں سکدا. نعمتاں رحمتاں برکتاں دے خزانے اللہ دا سارے میرے کول ہیں. یہ وجہ ہے کہ کائنات دے اتے میں اپنی سب تو وڈی رحمت, رحمت بلکہ نعمت بھیجیے, میں بھیجیے وجود محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. کتنی بڑی عظیم شان اللہ دی یہ رحمت ہے, مگر انو بھیجن والا کون ہے؟ مرسل اللہ ہے, پیغمبر مرسل ہے, بھیجیا ہوا, تے بھیجن والا کون ہے؟ تو معلوم ہویا کائنات دے اندر چھوٹی نعمت ہوئے, چھوٹی رحمت ہوئے یا وڈی ہوئے, انہوں بھیجن والا کون ہے؟ اگر او بھیجنا چاہے اس نو روک کوئی نہیں سکدا, تے جی اگر او روک لگے تو انہوں گھل کوئی نہیں سکدا. اے اللہ دے قرآن دا فتوہ ہے, مسئلہ ہے, صاف سدھی آیت دا ترجمہ ہے. یہ تو ساکھو تو میں آیت ہی پڑھ دینا. ما يفتح الله للناس من رحمة ما يفتح الله للناس من رحمة جڑی اللہ کھول دے لوگاں واسطے
واسطے کائی رحمت، کوئی رحمت مطلب چھوٹی چاہے وڈی، دسنا یہ چاہتا ہے کہ ہر رحمت میرے کو آدھی رحمت نو تلے لے آون والا کوئی نہیں، وہ العزیز الحکیم۔ آ کائنات والے ہو، اللہ عزیز زبردست غالب طاقت والا ہے، اللہ بڑی دنائیاں تے حکمت والا ہے، جڑے مرضی دے اندر آندا ہے کائی نہ کائی اپنی رحمت نازل کرندا رہ ویندا ہے، تے عزیز تے غالب تے زبردست ہوندا ہے، جڑے ویلے لے آون دا فیصلہ کر لے اودے فیصلے نو بدلن والا کوئی۔ اللہ ایک مثال دیتا ہے اگلی آیت دے اندر، اسے آیت تو اگلی آیت، فرماندا ہے یا اللہ نے تھوڑے اتنے نعمت کی، مثلاً تانو بنایا، تانو اولاد دیتی، تانو روزیاں دیتی، تانو سونا بنایا، دنیا مخلوقاں بھی بنایا، مگر جی میں تانو بنایا ان کے اور نو سونا، حتیٰ کہ رشتہ فرشتہ فرشتہ بھی ایڈا سونا نہیں شکل دے لحاظ جیڈا انسان سونا، فرشتے نو جے اسا تو اسا تا کدا اصل شکل چ ویکھ لوا اسا تا ڈر تے بے ہوش ہو گیا، انسان نو اللہ نے ساری مخلوقاں نالوں سونا بنایا، یہ دا جڑا تقویم ہے تے جڑا ڈھانچا ہے جویں دی شکل دی ترتیب ہے کہ ناک تے اکھی تے کان تے ہور تے چھوڑی، یہ جویں اے ترتیب ہے ایڈی متوازن ہے، بے شک رنگ دا کالا ہوئے پیا، بے شک کسے دی اکھا موٹی ہوئے تے کسے دی باویں چھوٹی ہوئے، کسے دا ناک تلوار طرح ہوئے تے کسے دا بے شک صندوق دے ڈھکن طرح ہی ہوئے، جویں ہی ہوئے پیا، بہرحال خلق اپنی اسے جاتے ہیں نا، یہ چیز تا فرق کرے دی جن انسان تے فرشتے دے اندر، اللہ فرماندا لقد خلقنا الانسان فی
احسن تقویم، جتنے ڈھانچے تے سٹرکچر تے فریم ہاں نہ مخلوق دے، سارے فریم نالو سونے فریم وچ میں انسان نوں بنایا۔ یہ بھی ایک بڑی نعمت، انسان نوں اللہ نے سونا بنایا۔ اچھا جی، يا أيها الناس اذكروا نعمة الله عليكم، هل من خالق غير الله؟ انسان دنیا دے اندر دو چیزاں نال محبت رکھدا ہے، مال نال تے پتراں نال۔ جی دے بارے تے کوئی دسے چا نا بھی جم پئی ہے، منہ توے دے پچھلے پاسے آ رہا ہوتا ہے۔ اذا بشر احدہم بالانثی ظل وجہہ مسودًا، مسودًا جویں کہے کالا کر چھوڑے ہوئے، ادا منہ لکائی ودا ہوتا ہے، قوم کو چھپدا ودا ہوتا ہے، مطلب کوئی پوچھے چا کہ جویں پترا نال زیادی۔ قرآن آتا ہے المال والبنون زینۃ الحیات الدنیا، مال تے پتر اے ہن زینت۔ دو چیزاں دے بارے بد نسل کی ہوئی ہوندی انسان دی، مال کٹھا کرا جینو ادے بچے واسطے روزی، تیرے بچے کتنے کھاندے رہن دے، کروڑ پتی ہو گیا اربا پتی ہو گیا تے اجنی منہ پٹے ہوئے بچے واسطے روزی ودے کمیندے ہیں۔ تو کدی کہے دوہاں دے بچے واسطے وی خیال کر لیا کر، او وی اللہ نے تیرے اُتے ذمہ واری رکھی ہے۔ بہرحال زیادہ پراڑیاں گلا میں نہیں کرنی ہے، سیدھیاں سیدھیاں تے بالکل نرم نرم گلا جڑیاں تانو سمجھ آدیاں ونجن۔ انسان نو سب تو پہلے جڑی شے محبوب ہوندی او مال ہے، پھر اولاد۔ ویکھو اللہ ایتھے دوواں دا تذکرہ پیا کریندا ہے، يا أيها الناس اذكروا نعمة الله عليكم، نعمة اللہ تو بعد فوراً دا هل من خالق غير الله۔ پتر بڑاون والا کون؟ پتر بناون والا کون؟ دیاں بناون والا کون؟ اللہ دے تے تینو بناون والا کون؟ ہل من خالق غیر اللہ۔ او دس بندیا، بندیا کولو پتر منگن والے، ہل من خالق غیر اللہ؟ او دس اللہ تو علاوہ کوئی اور بھی ہے بناون والا؟ یہ کوئی تیرا وجود بنایا، تیری اکھ تے نک تے قد تے بت تے لکھ بنایا، تیرا دل دماغ بنایا، تیریاں سوچاں بنائیاں تے تیرے فکر بنائے، قوت خیالیہ بنائی، قوت ارادیہ بنائی، قوت عقلیہ بنائی، قوت وہمیہ بنائی، قوت مدبرہ بنائی، قوت متفکرہ بنائی، تیرے پھیپھڑے بنائے، تیرا ساہ چلایا، تیرے گردے بنائے۔ اللہ اکبر، چلو خیر انجے سن لو، اللہ فرماندا حل من خالق غیر اللہ، اللہ تو علاوہ کوئی اور ہے بناون والا؟ کوئی بناون والا نہیں، تیرا پتر بنائے تو بھی اللہ، تیجے انیرے علی رحم مادر جی دیری بنائے تو بھی بناون والا۔ یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ اللہ فرماندا ہے یہ اناث یعنی دیاں دے وچ دیون والا کون؟
یہ ذکور یعنی مذکر پتر دیون دیون تے آئے تے دیون والا کون او یوزو جو ہم ذکران و اناسا یا جے جوڑے جوڑے رلا کے دے وے پتر بھی دے وے دیاں بھی دے وے تے دوئے دیون والا کون وایا جے علم یشا اللہ فرماندا ہے سبحان اللہ حل من خالق غیر اللہ حل من خالق غیر اللہ اب فوراً اللہ روزی تے مال دی گل کریندا ہے حل من خالق غیر اللہ یرزقکم فی السماوات یرزقکم من السماوات والارض او کون ہے جڑا تن روزیاں دیندا ہے آسمان تو بھی تے زمین تو بھی سبحان اللہ اللہ سیانے پتہ اپنے کولو پوچھدا پیا کسے کسے ٹنگڑی ہے یہ دیکھو المن خالق غیر اللہ یرزقکم من السماوات والارض پیدا کرن والا بھی اللہ روزیاں دیون والا بھی اللہ ماں دیون والا بھی اللہ پتر دیون والا بھی اللہ دھیاں دیون والا بھی اللہ جان دیون والا بھی اللہ صحت دیون والا بھی اللہ حسن دیون والا بھی اللہ حسن دیون والا بھی اللہ مال دیون والا بھی اللہ حال دیون والا بھی اللہ جمال دیون والا بھی اللہ کمال دیون والا بھی اللہ اللہ فرماتا ہے یار جو کم مین سما لڑے اور من نو من بندیا اقرار کر بندیا قرآن سمجھ لو یہ سارے دا سکا ایک ایک ٹبر دا نہیں ایک ایک فرقے دا نہیں فرقے شرقے والی اسا تقریریں کدی نہیں کی تھی اسا سارے دی اکٹھی کرن دے سبحان اللہ کیونکہ قرآن کوئی فرقہ بنایا قرآن آتا ہے بس میرے اللہ میرا پڑھن والا عظیم الشان پیغمبر جڑا معلم قرآن دا پیغمبر والا آؤ تے قرآن والا آؤ بس دین تو نو سینے نال لا کے مل جائے کی
کسے اور پاسے پنجن ٹرکن دی ضرورت ہی کوئی نہیں. مولوی تو انگے رپڑے پا دیندے پر دفعہ صرف قرآن تے صرف محمد رسول اللہ دی زبان. رسالت تے اعتبار کر تاں تینوں قرآن تے اعتبار آ سی, کیونکہ قرآن نو قرآن آکھیا تے زبان پیغمبر نے آکھیا. پیغمبر نو صادق تے امین منے سے تاں قرآن تے اعتبار بن سی. نبی ایہو قرآن سنایا. اسا او ٹبر نہیں جڑا اتھے قرآن وٹی گیا. نبی کیڑا قرآن سنایا ایہو جڑا اج اللہ دی کیڑی نعمت ہے. 1500 سال ہو گئے اج تک ایدی زیر دی زبر کوئی نہیں کر سکیا. یہ نا اللہ دی نعمت. اور میں آتا نا کہ اج اگر دنیا وچ لکھے ہویا سارا قرآن اللہ اٹھا لے ورکے خالی ہو بنے, کیونکہ ورکیاں دا نام تو نہیں نا ہوندا تے جڑا کچھ وچ لکھے ہویا او قرآن ہے نا. اللہ ورکے خالی کر دے سادے تے سارا قرآن اٹھا لوے, دنیا وچوں واطی قرآن نہیں مک سکدا, کیونکہ اتنا ورکے تے نہیں لکھے ہویا جتنا حافظ دے سینے تے لکھے ہویا. یہ معجزہ ہے قرآن دا, اینو کوئی مٹا سکدا ہی نہیں, اینو کوئی نہیں بکا سکدا. اس واسطے ہمیشہ قرآن دے توجہ کیتی کرو. قرآن کے پیا دا یا ایھا الناس اذکروا نعمت اللہ نعمت اللہ نعمت اللہ علیکم. پہلی نعمت بناون والا بڑی جولیاں بھرن والا. حال من خالق غیر اللہ جڑا کچھ پیا بنتا ہے کائنات دے اندر سارا کچھ بناون والا کون. چھوٹی شے بن رہی ہے بھویں وڈی بن رہی ہے, بھویں حشرات لرد بھویں پرندے بھویں درندے بھویں چرندے بھویں انسان بھویں جنات. اللہ فرماندا ہے پوری کائنات دے ذرے ذرے دا خالق کون ہے. ہل من خالق غیر اللہ یہ خالق ہو گیا. اگلی گل کا سوال رازق کون ہے. یرزقکم من السماوات والارض او آسمان زمین تو تیرے واسطے روزیاں نازل کرن والا کون ہے. اللہ فرماندا ہے اللہ سبب الماء سرسا ثم شقق الارض فأنبتنا فيها حبًا وعنبًا وقضبًا وزيتونًا ونخلًا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم. الله فرمان رہے آسمان تو روزیاں وسائنا. ایک تا میں رحمت دے بوئے کھول دینا تے دعا میں بارشاں وسا دینا. لوڑ دیاں اینج نہیں جی اگے وسائی رکھی ہیں. یہ تا عذاب واسطے دیندا. اللہ کو پناہ منگنی چاہیے کہ اللہ دی رحمت رحمت دی شکل جاوے, جدائی اللہ انج کرے کہ انہوں ساڑے واسطے عذاب بنا دے. ترے کروڑ انسان انہاں بارشاں تے سیلاباں وچ بے گھر ہو گئے. ترے لکھ مربع میل دا رقبہ زری رقبہ اجڑ گیا تے بنجا بان بن گیا. کتنے لکھاں گھر لڑ گئے. آج جی نوح علیہ السلام دی قوم کے اتوں بھی پانی بسیا تے تلوں بھی پانی. مگر اسا سمجھے دے نہیں. اسا اسباب دنیا بھی گلے میں آئے جی گلے شیر پی گل گئے تھے جائم کوئی نہیں بنایا تھا بھلانی جائے کوئی نہیں اے کوئی نہیں آتا جو اللہ ناراض ہو گیا. اتو دھیان نہیں نہ ملتا زمین تو اٹھی کے مسبب الاسباب کائنات جڑی شاید حرکت کرے دی ہے او دی حرکت کا سبب بناون والا کون ہے. وہ حضرت صاحب نے کتے رومال لے کتے اندر سوتے پہ چلے. چلو بازے یقین ہوتا ہے پیسہ بخش ہوا انہوں نے آکڑ کی لوڑی کا ساڈے جے گناہگار تے جنگ دے بیٹھے نہیں جی
سبحان اللہ فرمایا حل من خالق غیر اللہ خالق کون رازق کون بارشاں دیوڑ والا کون اللہ سبب نلنا سبب اسا پانی وسائیے تیرے ریت ٹبیا نو ٹھنڈا بنائیے اللہ فرماندا ہے سم شقاقن لرا شکا ولے نو اسا جیر پاڑ دیوا ہے ولے دلڑ جڑ ویلے بھی سچ کے تو لکا دینا ہے تو اپنے گھر دے اندر آوینا ہے مگر تیرے لکایا ہویا پیاں دیاں حفاظت کرن والا زمین دیا جڑیا دے اندر تیریا اللہ دیا اوڑاں دے اندر او پورے ہوئے دنیا نو چا چا کے سیدھا کر کے کٹن والا کاوڑے تو تا سٹ کے آوینا ہے گڈن دا کوئی نیو تو سچن والا ہے گڈن والا کوئی ہوروں گے اللہ فرماندا ہے افرائی تم ماتا رسول جمن والا سرا ہوتا ہے اللہ فرماندا ہے میں چاہ کے ٹنگ کے سیدھا کر لینا میرے فرشتے تیرے دنیا کی حفاظت مامور ہوں گے تو سچ کے آن کے لمبیا تان کے سہ بہنا ہے تیرے سامن والا میں جگتا رہا اللہ فرماندا ہے افرائیتم ما تحرسون او کھیتی باڑی کرن والے انتم تزرعون ام نحن الزارعون تو زرعت کوئی نہیں کریندا تینو تا بھل کوئی نہیں آندا گڈن دا تو صرف سٹن اللہ فرمانا ہے روزیاں دیوا اللہ دے واللہ الذی ارسل الرياح توجہ کریا خاص طور پہ تسا تھال لے چلوا پانی کوئی نہیں جناب ہن کے کرائے جٹ اتا منہ کر کے ویٹھے اے اللہ کئی کڑی سجدے کان ٹبیا تے کوئی چھولا جمے ہا اللہ فرماندا ہے واللہ الذی ارسل الرياح فتثير سحابا فسقناه الى دریاواں تے سمندراں دی سطح دے اتوں تے اتھے کش ہوندی ہے دریا سمندراں دی سطح دے اتوں سورج دی وجہ تو پانی ہولا ہو کے بخار بن کے اٹھیندا کھلوتا ہوندا ہے ہن اے ہوا اللہ اتھے بھیج دتی بھائی اے جڑے بخارات ہیں فتثیر صحابن انہاں نمی والے بخارات نو اپنے موٹھیاں تے چا میری ہوا جڑے ویلے چا لینی ہے اللہ دا فیر کو مو والو نا بخار آدنو نمی علی حوانو ہے دوے دن در دون دن رہے جڑے ویلے او کٹھے ہو وینے او بیا ہوا بھاری ہو وینے اس ویلے او بخار آد بدل دی شکل اختیار کر وینے لوگا دن بڑا کالا بدل اٹھے آ گئے بڑا بھورا اٹھے آ گئے او
پاس لے کے ویندی اللہ فرماندا ہے فسقنا زمین بھوکی پی ہوندی زمین تسی پی ہوندی میں ہوا نو آنا جتھے تا ناری پانی ہن اوتھے تا ہن وی ہن تے جڑے جٹ روندے کھلوتن او پرانی زمین والے او ٹڈیاں تے تھلاں والے انہاں دی روزی دا انتظام نہیں میرے اپنے ذمے اللہ فرماندا ہے فسقنا اللہ فرمانا ہے فاحیینا بہ الارلہ بعد موتہا اسا اسے پانی دے ذریعے اس موئی ہوئی زمین نو زندہ کر کے اوتے سبزیاں دیاں فصلاں فرا دے دے ਵਲਜੜੇ ਨੰਗੇ ਟਿੱਬੇ ਆਉਂਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਿਰ ਤੇ ਵੇਖ ਕੇ ਡਰ ਲੱਗੇ ਉਹ ਸਾਰੇ ਸਾਵੇਲੀ ਸਾਵੇ ਲਾਉਂਦੀ ਰੂਹ ਖੁਸ਼ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਬੰਦਾ ਆਵੇ ਸਰਾਂ ਦਾ ਰੋੜ ਜੰਗ ਦੀ ਰੂਹ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਆਵੇ ਦੋਆ ਪਾਸੇ ਟਿੱਬੇ ਆਉਂਦੇ ਤੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਆਵਾਏ ਉਸ ਮੌਸਮ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਛੋਲੇ ਜੰਮੇ ਹੋਏ ਹੁੰਦੇ ਹੈ ਜਾਂ ਸਿਆਣਨ ਵਿੱਚ ਵੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਯਾਰ ਉਹ ਤਾਂ ਸੁੱਕੇ ਟਿੱਬੇ ਡਰਾਵਣ ਵਾਲੇ ਆਣ ਅੱਜ ਖੇਡੀਆਂ ਫਸਲਾਂ ਪਈਆਂ ਲੈ ਲੈਣੀਆਂ ਅੱਜ ਉਸ ਰਾਮਾਨ ਦੀ ਰਾਮਤਾ ਦੇ ਬੱਦਲ ਗੱਜ ਗੱਜ ਕੇ ਵਸ ਗਏ ਸੁੱਕੇ ਤੇ ਭੁੱਖੇ ਟਿੱਬੇ ਵੀ ਅੱਜ ਬੰਦਿਆਂ ਦੀ ਰੋਲੀਆਂ ਨਾਲ ਲੱਦੇ ਖਲੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇਹ ਤੁਹਾਨੂੰ ਤਾਂ ਗੱਲ ਸੁਣਾਈਏ ਵੀ ਸਾਰੇ ਆਪ ਨਾ ਖਾ ਪੈ ਕਰੋ ਕਸ਼ਰ ਕਰ ਦੋ ਵੀ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਕਰੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਖਾਲਕ ਵੀ ਕੌਣ ਪੁੱਤਰ ਦੇਵਣ ਵਾਲਾ ਵੀ ਕੌਣ ਤੇ ਰੋਜ਼ੀਆਂ ਦੇਵਣ ਵਾਲਾ ਵੀ ਕੌਣ ਅੱਲਾਹ ਜੇ ਪੁੱਤਰ ਦੇਵਣ ਦੀ ਗੱਲ ਆਏ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਮੇਰਾ ਪਾਕ ਬਾਦ ਪੈਗੰਬਰ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ 100 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਤੇ ਬੀਵੀ ਸਾਰਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ 97 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਆਉਣ ਵਾਲੇ ਆਏ ਫਰਿਸ਼ਤੇ ਆਏ ਇਨਸਾਨੀ ਸ਼ਕਲ ਦੇ ਅੰਦਰ ਆਏ ਅੱਲਾ ਪਾਕ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਵਲਾ ਕਦ ਜਾਤ ਰਸੂਲੁਨਾ سلام قال سلام فما لبس ارجا بعجل حنی جڑ ویلے آئے انسانی شکل دے اندر فرشتے ترائے جنے آئے ایک جبریل آئی ایک میکائیل آئی تے تریے دے ناں دا پتہ نہیں جو حدیث جی کوئی نہیں دسیا بہرحال ترائے جیلے آن کے بیٹھے آئے بالکل بغیر ریش دے سونے جے خوبصورت جے آئے حضرت السلام علیکم میں فرمایا السلام جملہ اسمیہ تاکہ تیاں زمانے دہابی ہو گئے تڑو تے کل بھی سلام آج جی تے بھلکے بھی سلام ان یہ سلام تکیتا ہے وہ بیچے مہمان خانے گھر دے نال ہی تب اگے بڑی بڑی ہوئی گئی آپ گھر گئے اپنی عادت ہے انہوں نے ہمیشہ تیار رکھ لیا بھائی کوئی نہ کوئی گھر دے اندر مچھا بچھی کائی نہ کائی شے موجود رہے تاکہ مہمان کسی نے بھی آ سکے سالم مچھا دوے مقام تے اندا ہے کہ اے جلے نہ سمین جیڑا موٹا مچھا موٹا او موٹا چنگا جیڑا باقی دے نال او وہ بھون کے پیرا ہے انج نہیں بھی چنگی چنگی موٹیاں آپ رکھ لئی تے مولوی نو ہڈیاں دی دی اللہ اکبر یہ شکر ہے اس لیے بریلر کوئی نہ موٹا بچہ
اللہ نو راضی کرنا ہے، اللہ نو تو قیمتی شاید ہی دی سامنے رکھیا، تھال بھرے ہویا، گوشت کے قتلے ہوئے ہوئے سامنے پہ آئے، کوئی بیٹھے حضرت صاحب نے دیکھن دی چپ کر کے بیٹھے، بھائی چلو بندہ کوئی زیادہ نہیں ایک لقمہ ہی لے لینا ہے، اگر طلب کوئی نہیں، نہیں یہ تو اوکا مطلب معلوم ہے کہ شاید جانو ہی کوئی نہیں اللہ دا ہے. فلما را ایدیہم لا تصل الیہ نکرہم، جڑا ویلے ویکھیا انہاں دے ہتھ رکھ نہیں ویندے پے کھڑے والے پاسے، انہاں نو اوپرا سمجھیا، اج نبی یہ ساڈے ایتھے ماحول نو جاندے بھی کوئی نہیں، انہاں نو پتہ بھی نہیں جو پرانا جڑا وے کہندے گھر بغیر کھادے پیتے ہو ویندا، ورنہ میزبان جڑا ہوندا ہے او سمجھ لیندا ہے میرا دشمن ہے، کیوں میرے گھروں ان پانی اس نہیں چکھیا، یہ میرے گھر دا ان پانی چکھ لوے تو ول کدی میرا نقصان کرے نا کوئی نہیں، یہ رواج نہ کہہ رہا ہوں انہاں دے تے ایتھوں تے لگدا ہی نہیں، تو تنہوں پتہ ہی کوئی نہیں تو رواج کی ڈر گئے بھائی کی تو باہر ہوا ہے تو تنہوں پتہ نبیوں کے دشمن کسائے ہوں گے، دل چک ڈر محسوس کیتا فرشتے جس نے دیکھے بھائی حضرت صاحب ہوئی ذرا ڈر گئے، بلکہ ایک مقام تے آندا انہاں آپ دسیا حضرت ابراہیم انا منکم واجلون، بھائی اصا تے خوف زدہ ہے ڈرے ہیں کیوں تو سکھاتا جی، حضرت جی اصا کھاون والے نہیں اصا باہرو ہو رہے تے اندروں ہو رہے ساڈا باہر والا روپ ویکھ کے تساں گوش ساڈے اگے رکھیا ہے کیونکہ پردیاں دے وچوں ویکھن والا کون ہے، تساں سمجھیا جو اساں انسان آئے انسان اسا کوئی نہیں، فبشرو بے غلام علی پہلی گل تے اے حضرت مبارک لے لو اللہ تانو اہل علم پتر دیوڑا لے علم والا عالم پتر دیوڑا لے، فبشروہ بغلام علیم تے بیوی سیبا کھڑیا آن دروازے دی اوٹ، بھئی یہ کیا مکالمہ پہ ہوتا ہے کون ہے جیڑا جیڑے کھاندے نہیں پہ، پہلے تو انہوں نے ذہن جی خوف ہو سی یہ ویلے پتہ لگا جو ہے تو فرشتے ہوتے کوئی پیغام لے کے آئے ہیں کہ پیدا ہے اللہ دفع بشرو ہو بے غلام علیم اتعاد پہل مبارک نے اللہ تو نو عالم پتر دے ہونا والا ہے، عالم پتر دے ہونا والا ہے یہ خوشی کی گل ہے، یہ خوشی کی گل ہے بندہ اولاد منگے اللہ نیک اولاد دے ذریتن طیبہ اولاد صالح دے تنگ ہو ویندے ہو اللہ سہی اگے چار تے ہن پنجویں جام پئی ہن چھویں میری تے پوت جندے بھاوے شیطان دی چوٹی ہو گئی اینا کہہ دو اللہ کول کو چنگے سیمپل موک نہیں دے بھاوے جتنی جیاں جمنے پئی ہن دی مرضی جدوں ہی اللہ کول اولاد منگو اللہ نا کر اللہ نیک اولاد دے نیک نیک دا مطلب ضرور نہیں ہوندا بھائی مولوی مولوی بڑے بازے پھٹے ہوئے مطلب نیک ہوئے اچھا ہوئے ماں باپ کا فرما بردار ہوئے، فبشروہ بغلام علیم یہ گل سنی فاقبلت مراته فی سرت فصدقت وجہا وقالت عجوز عقیم، اللہ
فرماندہ ہے اچھی آواز نال بولن لگ گئی فاقبلت امرأته فی سرت اچھی بولن لگ گئی تے نال کے کیتا جڑے ویلے سنیا ہے جو اے پیا دین اللہ تنو اس بیوی وچو پتر دیون والا ہے کہ او جو اللہ دا ہے اس مائی نو وی فرشتیاں نے مبارک دتی آئی فبشرنا بإسحاق ومن وراء إسحاق يعقوب فرشتے آتھے اے اللہ دی بندی إسحاق تینو پوتر ملنا ہے کہ چھڑا پوتر بھی نہیں اللہ تینو پوترا بھی دیونا ہے تینو پوتر بھی دکھاونا ہے تے تینو پوترا بھی دکھاونا ہے 97 سال کی عمر ہے شرم دی وجہ تو منہ ولے چہرے دے تو انج کر کے کپڑا کر لیا تے آکھن لگی اجوز نوکیم میں بڈھڑی دیا تے باج دیا تے نالا دیے آلے دو وانا اجوز میں اس عمر دے اندر بار جانا اللہ اکبر کہ 60 سال 70 سال علی دا بال جام پاوے نا پورے محلے جو دو ہائے ہائے اجڑے نہیں کھلو دے پورے محلے آدھے بندے رب جڑے لے دیوے تو کون ہے جندرے مارن والا ہیں رب 100 سال علی دے دیوے جا اے دے وچ نقل کرن والی کیڑی گل ہے اے دے تنگ کرن والی کیڑی گل ہے اللہ دا میں جڑے لے رحمت دے نو ڈکڑ والا میں سبحان اللہ فرشتے کو کیا دیں مائی نو مخاطب کر کے کیا دل آتا جبین من امر اللہ رحمت اللہ و برکاتہ رحمت کہیں دی آئی رحمت اللہ خلاصہ رسالت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تم دعا سنائی جڑی اللہ دے رسول منگتے ہوتے ہیں اللهم لا مانع لما اعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا اليد ملك اليد کرنے والا کوئی نہیں ولا ينفع ذا الجد منك
تیری جد ساری جدا نالو آلہ ہے، تیری عظمت ساریا نالو آلہ ہے، تیری بزرگی ساریا نالو آلہ ہے، تیری جد تیرے فیصلے دے مقابلے دے اندر کہے دا فیصلہ دم نہیں مار سکدا۔ تسیں نماز تو بعد دعا منگی کرو، بڑی جامع مانے پہتی تو جوام الکلم، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اللہ نے باقی سارے نبیاں نے جڑیاں وکھریاں خوبیاں تے کمال دتے نے، انہاں دے وچ اے وی کمال آئی کہ آپ لفظ تھوڑے بولے دے ان تے مانے وچ بہت سارے۔ جامع جڑے حکیم دا نام ہوندے نا، چھوٹی جی گل کرے سن تے وچ حکمت تے فائدہ بہت وڈا ہوندا۔ چھوٹی جی دعا ہے مگر یہ سارا خلاصہ ہے شریعت کا۔ اللهم لا مانع لما اعطيت ولا مودي لما منعت ولا ينفع سل جد منك الجد۔ جڑے رحمت دیونا چاہے اودی رحمت نو ڈکن والا کوئی نہیں، جے توڑی او ڈکا لائی رکھے اس نو کھولن والا کوئی نہیں۔ اللہ فرماندا ہے ایو قرآن تے ایو دین، یدی نال میں غالب کرنا ہے اپنے رسول نو سارے دین تے سارے مذہباں تے۔ او والذی ارسل رسوله بالہدا ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرے المشرکون۔ دوے مقام پہ فرمایا وکفا باللہ شہیدا۔ جے زحمت دے دے ان وی روکن والا کوئی نہیں، جڑے ویلے پتر دی مبارک لے لئی حضرت ابراہیم علیہ السلام کا ڈر لے گیا، فلما ذهب عن ابراہیم الروع وجاءته البشرى، جڑ ویلے مبارک آ گئی اس ویلے انہاں فرشتیاں نو آکھن لگے اسے ہکے کم واسطے آئے ہو یا کوئی ہور کم ہے؟ قال فما خطبكم ایها المرسلون۔ او بھیجے ہوئے فرشتے اور بھی کئی گھر بے دت سو کیڑی ہے؟ آدم جناب ان ارسلنا الى قوم مجرمین، الى قوم لوطن رحمت عذاب دا پیغام لے آیا، اس قوم تے اسا عذاب نازل کرن واسطے آیا ہے۔ گل لمبی ہوئی سی، بہرحال گئے انہاں کے حضرت سلام علیکم، ایک منٹ بہو نا جی اجا لوط علیہ السلام دی قوم نہ برباد کرو، اے فرشتے نو پیدا ابراہیم علیہ السلام یجادلنا فی قوم لوط، اے لوط علیہ السلام میرا بھتیجا ہے بستی صدوم، تے اجا اس قوم نو کچھ مہلت دیو۔ فرشتے کو پتہ کیا پیا تھا، یا ابراہیم اعرض عن ھذا، حضرت تسیں گل نہ کرو، کیوں انہ قد جاء امر ربک، تیرے رب دا فیصلہ، جتھے رب دا فیصلہ آوے او آپ ہی اپنا فیصلہ واپس لوے تے لوے، اسا تے پیچھے نہیں ہٹا تے، جیڑا کچھ شانو آکھیا گیا او اے ہے کہ انہم آتی ہم عذاب غیر مردود، انہاں نو عذاب آ کے رہنا ہے جنو پیچھے کوئی نہیں ہٹا۔ گل نہیں جی بنی، جس ویلے آئے لوط علیہ السلام تے سکھے دروازے تے آئے تے انہی طرح خوبصورت لڑکیاں دی شکل وچ حضرت لوط علیہ السلام دیکھا تے او بھی گھبرا گئے تے پریشان ہو گئے۔ ذاق بہم ذرعا،
وقال هذا يوم عصيب اج تا بڑا اوکھا دن آ گیا کیونکہ اپنی قوم دی عادتاں نو جاندے ہن انہاں کے خوبصورت لڑکے ہن میں کلا اکو تے غیر بیت من المسلمین اکو گھر تھا باقی تے سارے انہاں کے ہن انہاں نو میں کتھے لکاواں کتھے انہاں دی حفاظت کراں میں کلا کیویں مقابلہ کرے سا اندر تو انہاں نو بہا لیا کنڈا اندر دے لیا مگر وہ جڑے مچھنداراں وہ بھجدے آئے یا اہو قوم ہو یحرعون الی چلانا مارتے بارو کنڈی آن کھڑکائی ہاں جی وہ کڈو نہ جی پرانے کتھے نے مطلب سنیا کوئی لڑکے آئے تو حضرت لوط علیہ السلام اندروں کھلے وہ کہتے ہیں کوئی انسان دے بچے بنو یہ ہاؤ لائے سیفی میرے مہمان ہے مہمان تا بزرگ دی طرح مہ دا مانا ہوندا بزرگ تے مان مانا ماننے دی مثل اے بزرگ دی مثل ہوندا ہے جنوں اسا مہمان آ نے بھاوے چھوٹا ہوئے بھاوے وڈا ہوئے دا احترام ہے تسا کی بکواس کھلے کردے ہو تہاڈیاں جڑی گھراں دے وچ بیویاں میریاں قوم دیاں بیٹیاں ہن اطہر لبن اودے مرو یہ نہیں تہاڈے واسطے جائے بڑے پریشان کیا آخر لگے لو انکم کو تھکے تو نہیں بیٹھے میں تو تھوڑی سا کاٹ لیا کیڈا موقع دے نعرہ مارے چا چوا کے مولوی مراو والے بھائی میں ہوں بس پہ کرنا ہوں نعرہ پہ مرے اگے سوتا رہا حضرت لوط علیہ السلام لو انکم قوۃً اج میرے نال سوٹے ڈنڈے والے نوجوان کھڑے ہوندے او آوی مرکز ہوتا میں مہمان وہ اندر لکا لیں میں ہاں بھی کلا تے میرے کو ہور جاوی کوئی نہیں جڑے ویلے اتنے پریشان ہوئے کیونکہ حاجت روا کون مشکلاں چالن والا کون دکھ بیماریاں پریشانیاں ہٹاون والا کون جڑے ویلے بہت زور دی پریشانی آئی اس ویلے فرشتے آخیا یار حضرت اوراں نوں مزید نہیں سے پریشان ہون دیندے انہاں نوں دسے نے آئے جو اسا کون آئے اس لیے انہاں بلایا اے اللہ دے نبی جی ذرا ساڈی گل سن لو اساں جڑے آئے اساں انسان نہیں اساں اتوں ہو رہے تے وچوں فرمایا لئی اصلو الیکا تسا ساڈی کول پریشان اسا تے تہاڈی حفاظت دی ضمانت اللہ کول لایا لئی اصلو الیکا ساڈی پر نہ پریشان ہو تانوں وی ہاتھ کوئی نہیں لا سکدا پیچھے کنڈا کھول دے تانوں پتہ ہے ایک فرشتہ پتہ نہیں ہزاراں لکھاں جنہاں انسان تشائی کو ایک پر لال ولیٹ کے پوا کے ہٹ دے ایک فرشتے دا پر کتنا لمبا ہوندا ہے اللہ تے ایک ایک پر نہیں ہوندا دو دو نہیں الحمدللہ الذی فاطر السماوات والارض وجعل الملائکۃ کلی اجنے حسن حسنا وثلاثا وربا وجدید فی الخلق ما یشاء دو دو تر تر چار چار تے اللہ دے یزید و فیل رب کے کنا فرشتے دے 8 8 10 10 تے پتنی جبرائیل دے تو ہزار پار رہے جڑا کمانڈر ان چیف سارے فرشتے دا او نال آئی جبرائیل اپو علیہ الصلوۃ والسلام
او پتر حضرت پریشان لو یہ جڑی قوم ہے بربادی شروع ہو گئی سی تسا ذرا ویکھو نا الا صبح ہوے کری یہ ذرا تہاڈے جھگڑے شگڑے تے کافی ٹائم گزر گیا ویکھو نا صبح ہون والی ہے نہیں بھلا قریب نہیں ہو گئی اپنے گھر والوں نکلیا پیچھا مگر ایک گل تانوں دساں جا جڑی تہاڈی بیوی اے اس پسڑی تہاڈے نال سزا خواری جد ویکھو جندری واری گھر نظر میں کرما ماری ساری زندگی انجے گزاری نیڑے سب رہے ہوں پوتر موڑ تو کھلے کھا مڑا لگا یہ سمانی ہوئے خامت دی قطر کھڑا لی اس جیتا اللہ دا توفہ بھی کوئی آسمانی توفہ ہے المرأت الصالحہ نیک بھی بھی تابے دار بھی بھی فرما بردار بھی پیکے دیر میں چھکی رکھے کبھی گھر نو گھر بھی سمجھے گھر والے دی عزت تبھی بھی بڑھے گی عورت دی زبان جدا صاف ستھری ہو گئی یہ کوئی شے بھی جنت منجن تو نہیں روک سکتی زبان کا کھٹیا جانا بہرحال چلو سمرن گل آ گئی وہ منافق آئی لوط علیہ السلام کی بی بی کوئی تو ٹھیک آئی لیکن دین دے لحاظ نال منافق آئی دین او دا او آئی جڑا پیچھے چلے آ رہے بت پرستی والا بس اس گل تو ہی تلا مسئلہ منیا ہی کوئی نہ اللہ کیا اِلَّا مَرَآتَا قَا سُنیا تواڈی بیوی تواڈے رلے کوئی نہیں اِنَّهُ مُصِيبُهَا مَا أَصَابَهُمْ اِنُّهُ اُوْهُ عَذَابُ مِلْ سِيَا جِڑَا دُوئی قوم کو ملے ہیں تے جے خاون دی ہوندی تابے دار تا بچ ونیا کے نہیں صبح ہوئی اللہ دے رسول تے چلے اپنے بالا بچیاں اہل و عیال نوں لے کے اللہ کے پیچھے نہیں مڑ کے بیٹھا کیوں یہ سلے مجرم دے فیصلے دا دے ہوندا ہے نا اس لیے مجرم نال ہمدردی کرن دی اجازت بکا کوئی نہیں اگے پیچھے نو سمجھاؤ او دی ہدایت دی دعا کرو کہ جڑا عذاب والا دین نے فیصلے والا دین نے کیونکہ او ٹال نہیں سکدا اونوں ٹال کوئی نہیں سکدا اس واسطے ہن ہمدردی دی نظر پھیرن دی ضرورت ہی کوئی ہن اللہ کے پیدا ہے جعلنا فلما جاء امرنا جعلنا عاليها سافلها وامطرنا عليها حجارة من سجيل منضود مسومة عند ربك اللہ فرماتا ہے جڑے ویلے ٹائم آیا اساں فرشتیاں نو آرڈر دتا انہاں زمین تو چایا بستی نو تلواں حصہ اتے چکیتا تے اتلا حصہ تلے چکیتا وام ترنا علیہ
ਹੈ ਹਰ ਇੱਕ ਨੂੰ ਤੇ ਹਰ ਦਾ ਨਾਂ ਤੇ ਨਿਸ਼ਾਨ ਲੱਗਾ ਹੋਇਆ ਹੈ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਕਹਿੰਦਾ ਹੈ ਉਸੇ ਦੇ ਸਿਰ ਦੇ ਅੰਦਰ ਖਲਾ ਵੱਜਦਾ ਹੈ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਵਮਾਇਆ ਮੀਨਾ ਵਾਲਿਨੀਲਾ ਬਬਾਈਦ ਜਿਹੜਾ ਰਾਬ ਆਲਾ ਜ਼ਾਲਮ ਕੌਮ ਦਾ ਕੋਈ ਬੰਦਾ ਵੀ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਬਚ ਕੋਈ ਨਾ ਸਕਿਆ ਤਾਂ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਇਯਮ ਸਸ ਕੱਲਾ ਬਿਲੁਰ ਫਲਾ ਕਾਸ਼ ਫਲਹੂ ਬਿਲਾਹ ਵੈ ਯੁਰਿਦ ਕਬ ਖੈਰ ਫਲਾ ਰਾਤਾ ਲਿਫਜ਼ਲਿਹ ਯੁਸੀਬ ਬਿਹੀ ਮੈਂ ਯਸ਼ਾ ਮਿਨ ਇਬਾਦਿਹ ਬਾ ਕਮਾਲ ਨਬੀ ਭੇਜਿਆ ਬੇਮਿਸਾਲ ਨਬੀ ਇਹੋ ਜਿਹਾ ਰਸੂਲ ਭੇਜਿਆ ਸਫ਼ਰ ਤੇ ਗਏ ਉਦੈਬੀਆ ਦਾ ਮਕਾਮ ਕੁਝ ਪ੍ਰੋਗਰਾਮ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਦੇ ਉੱਥੇ ਰਹਿਣਾ ਪੈ ਗਿਆ ਆਈ ਤਾਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਤਵਾਫ ਕਰਦਾ ਉਮਰਾ ਕਰਦਾ ਤੇ ਵਾਪਸ ਮੁਸ਼ਰਕੀ ਨੂੰ ਥਾਈ ਡੱਕ ਲਿਆ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜਨਾਬ ਕੋਈ ਨਾ ਤੁਹਾਨੂੰ ਅਸਾਂ ਅੱਧਾ ਮੰਜਣ ਦਿੰਦੇ ਉਸ ਮੌਕੇ ਦੀ ਗੱਲ ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁ ਰਾਵੀਨ ਉਹ ਫਰਮਾਉਂਦੇ ਹਨ 1400 ਸਾਹਬਾ ਕਿਰਾਮ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਬੰਦੇ ਆਣ ਕਾਫੀ ਦੇ ਉੱਥੇ ਰੁਕਣਾ ਪੈ ਗਿਆ ਤੇ ਪਾਣੀ ਜਿਹੜਾ ਉਹ ਜ਼ਖੀਰਾ ਮਸ਼ਕਾਂ ਨਾਲ ਮੁੱਕ ਗਿਆ ਲੋਕ ਆਏ ਜਿਹੜੇ ਲੋ ਉਬਾਸੀ ਆਵੇ ਨਾ ਇੰਨੇ ਨਾ ਮੂੰਹ ਪਟਿਆ ਕਰੋ ਵੇਖਣ ਵਾਲਾ ਡਰ ਵੇਦਰ ਮੈਨੂੰ ਚੱਕੂ ਇਹੋ ਦਾ ਆ ਜਾਣੇ ਮੂੰਹ ਦੇ ਮੂੰਹ ਹੱਥ ਦਿੱਤਾ ਕਰੋ ਇਜ਼ਾ ਤਖਾ ਅਬ ਅਹਦੁਕਮ ਫਲਯੋਮ ਸਿਤ ਬਿਯਾਦੀ ਸੱਜੇ ਖੱਬੇ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਨਾ ਕੀਤਾ ਕਰੋ ਜਿਹੜਾ ਫਾਰੇ ਹੋਵੇ ਚਾਹ ਕੇ ਫਟ ਕਬੂ ਚ ਦਿੱਤਾ ਇਹ ਬੂਹਾ ਇੰਨੇ ਨਾ ਖੁੱਲਾ ਰਹੇ ਇਹ ਕੀਮਤੀ ਸ਼ਾਇ ਅੰਦਰ ਹੁੰਦਾ ਦਿਲ ਈਮਾਨ ਰੱਬ ਰਸੂਲ ਦੀ ਮੁਹੱਬਤ ਤੇ ਸ਼ੈਤਾਨ ਬੜਾ ਪਲੀਤ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਸੱਲੱਲਾ ਸਾਰੇ ਦਰੂਦ ਪੜੋ ਸੱਲੱਲਾ ਸੱਲੱਲਾ ਆਪ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਅਗਰ ਇਹ ਮੂੰਹ ਖੁੱਲਾ ਰਹੇ ਤਾਂ ਯਦ ਖੁਲੂ ਫੀ ਫੀ ਹੀ ਸ਼ੈਤਾਨ ਅੰਦਰ ਸ਼ੈਤਾਨ ਵੜ ਵੇਦਾ ਦਿਲ ਤੁਸਾਂ ਤੇ ਜੇਨ ਹੋ ਗਏ ਇਹ ਇਦੂ ਹੋਂਦੇ ਇਹ ਮੁੜ ਜੇ ਮੁੜ ਆਪਣੇ ਟਾਈਮ ਨਾਲ ਨਿਕਲਦੇ 8-9 ਮਹੀਨੇ ਤਾਂ ਪੱਕੇ ਨਾ ਉਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਤੁਸੀਂ ਵਹੀ ਸੋ ਅਗਲੇ ਧਾਗਾ ਸ਼ਾਗਾ ਤਵੀ ਸ਼ਵੀ ਫੂਕਾ ਸ਼ੂਕਾ ਤੰਤਰ ਮੰਤਰ 9 ਮਹੀਨੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਨਹੀਂ ਨਿਕਲਦੇ ਕਿਉਂਕਿ ਇਹ ਹੋ ਗਿਆ ਇਹ ਤਾਂ ਜਿੰਨ ਹੋ ਗਿਆ ਇਹ ਮਰਦਾਂ ਵੀ ਹੋ ਗਿਆ ਰਾਤੀ ਭੈਣ ਨਿਕਲੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਹੌਲੀ ਹੌਲੀ ਥੋੜੇ 8 ਦਿਨ ਬੁਖਾਰ ਨਹੀਂ ਪਹਿਲਾਂਦਾ ਚੱਪਲ ਧੋਤੀ ਤੇ ਜਿੰਨ ਚੜ੍ਹਨਾ ਹੀ ਚੜ੍ਹਨਾ ਤੂੰ ਜੋ ਆਪ ਕੰਡ ਨਹੀਂ ਵਾਈ ਖਲੋਤਾ ਤੂੰ ਹਿੰਮਤ ਕਰ ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਕਾਈ ਸ਼ੈ ਨਹੀਂ ਨਫਾ ਦੇਵੇ ਤਾਂ ਵੀ ਅੱਲਾ ਨੁਕਸਾਨ ਦੇਵੇ ਹੱਥ ਵੇਦੇ ਆ ਜਿੰਨ ਦੇ ਉੱਤੇ ਕਿਵੇਂ ਸਵਾਰ ਜਿੰਨ ਸ਼ੈ ਕਾਈ ਸ਼ੈ ਇਹ ਇਨਸਾਨ ਇਹੋ ਜੀ ਮਖਲੂਕ ਹੈ ਇਹਦਾ ਤਾਂ ਖਾਦਮ ਫਰਿਸ਼ਤਾ ਹੈ ਇਨਸਾਨ ਦਾ ਖਾਦਮ ਫਰਿਸ਼ਤਾ ਜਿੰਨ ਦੀ ਕੀ ਤਾਕਤ ਹੈ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਪਿਆਨਾ ਫਤ ਕਸਮ ਚਾਤ ਪਿਆਨਾ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਦੀ ਕਸਮ ਜੇ ਜਿੰਨ ਹੁੱਕਾ ਦਾ ਸ਼ੈ ਨਹੀਂ ਜੇ ਬੰਦਾ ਮਰੋ ਦੋਵੇ ਤੇ ਉਹਦੇ ਕੋ ਆਕੜ ਵਜੇ ਉਹ ਕੇ ਕਰ ਲੈ ਜਿਹੜਾ ਕੋ ਕਰਨਾ ਜੇ ਉਥਾਈ ਕੰਡ ਲਗਾ ਕੇ ਨਾ ਸਿੱਧ ਕਰ ਲਿਆ ਇਹ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕੇ ਇਨਸਾਨ ਅਸ਼ਰਫੁਲ ਮਖਲੂਕਾ ਤੇ ਜੇ ਇਹਨੇ ਦੁੱਧ ਚੜਿਆ ਖਲੋ ਕਰ ਇਹ ਕਿਹੋ ਜਿਹਾ ਇਨਸਾਨ ਹੈ ਲਾਇਓ ਜੀ ਇਹਨੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਇੰਜ ਨਹੀਂ ਜੇ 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 ਖੁਦ ਖੁਦ ਹਿੰਮਤ ਕੀਤੀ ਕਰੋ ਹਰ ਸ਼ੈ ਉਮਰ ਵੀ ਇਕੱਠੇ ਤਾਂ ਤਾਂ ਨਿਕਲ ਸਈ ਕੋਈ ਦਲੇਰੀ ਪਕੜੀ ਕਰੋ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਉਹ ਕਿੱਥੇ ਆਈ ਗੱਲ ਯਾਰ ਹੈ ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਫਰਮਾਂਦੇ ਨੇ ਰਸੂਲullah ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਯਾ ਰਸੂਲullah ਪਾਣੀ ਪੀਉਣ ਦੀ ਉਹ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁਣ ਕਿ ਤਰ੍ਹਾਂ ਵੂਜ਼ੂ ਕਰਨਾ ਨਾਵਣਾ ਤਾਂ ਇੱਕ ਪਾਸੇ ਪੀਵਣ ਜੋ ਮੁੱਕ ਗਈਆਂ ਸਾਰੀਆਂ ਮਸ਼ਕਾਂ ਖਾਲੀ ਹੋ ਗਈਆਂ
اتنے اور چشمہ ہے کوئی نہ بیٹھے رہے ہیں اتائیں اسا تا ائی بھائی مشکا خالی اس نے توڑی مکے پہنچو اسائیں بھر میں تھا تے اگلے اتائی سد روک دیتا تے ہن سبحان اللہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرمایا حل انتکم مم ماین تڑے وچو کہے کولو کچھ پانی ہوے تھوڑا بہت تے لے آؤ ایک بندے کولو کوئی ادھا ایک گلاس پانی بچیا ودائی لے آیا آپ نے فرمایا کہ وڈا سارا تھال لے آؤ تس تھال تے جان دے ہو نا مولوی نوں پتہ ہوندا تھال دا پتہ نہیں کون لے جاندے ایک تھال نال تے شاید بندا ہی کچھ نہیں ہاں وڈا سارا تس انچا کو ٹب ایک ٹب لے آؤ پتل دے بڑے یا تانبے دے ہوندے ہن اس لے اربا کولو زیادہ سفرے ہوتے ہیں پتل دے بڑے پیلے ایک لایا بڑا سارا لایا وہ ادھا گلاس اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اس ٹب دے اندر وہ ادھا گلاس پانی دا پلٹ دیتا اپنا ہاتھ مبارک تھال دے اندر اس پانی دے اوپر رکھ دیتا رائت الماء یتفجر من بین اصابعہ پیغمبر دی انگلاں دے خلالا وچوں پانی دے فوارے نکل رہے او رسول یہ سمجھندے ہو ساری کائنات تو اعلی رسول ہے ساری رات میں شان سناواں مکن چ نہ آئے کمال اللہ نے عظیم شان پیغمبر عطا فرمایا ایک بار یہ ہویا اوت وت پانی نکلیا تو 1400 بندیا مشکاں بھی بھریاں اپنے برتن بھی بھر لے وضو واسطے بھی پیون واسطے بھی اللہ دے رسول فرمایا اتاول نہ کرو آرام آرام نال ایک دوسرے دکم پہلی نہ کرو آرام آرام نال اپنی مشکاں برتن لے آؤ تے پانی بھرندے ونجو جے توڑی میں ہاتھ چکنا نہیں یہ رحمت دا دریا سکنا نہیں او رسول وال ایک موقع بنائی ہو جائے موقع اتھے صحرا دا ہا علاقہ نہ نلکے نہ ٹیوب ویل نہ کوئی پیٹر تے نہ کوئی انجن اتھے تو انجن دے چشمہ تو لگ پیا یا خوب ایک واری ہو رہی ہے پانی نہیں مل رہا اللہ دے پاک پیغمبر نے دو بندے بھیجے ویکھو آس پاس کوئی چشمہ یا کوئی آبادی دو بندے پھر کے آیا پھر لگے کوئی نہیں ملے جناب ایک کنواں ملے جڑا سکا ہویا ہے سکا ہویا یہ خو پتہ نہیں کیوں سکدا ہے خو کیوں سکدن بلا جڑے لے انہاں دے وچوں پانی چھکنا کڈنا بند کر دیو اے وی تلو کڈنا بند کر دیندے اے اللہ دا قانون ہے بچل این تے ایے صحیح ہے تانوں لوڑ پائے نہیں تے اسیں نہیں کڈ دے ہاں جے بندے چھکیندے رہن تے تلو نکلدا رہے گا او سکتا کیوں پیا کھو او دا پانی نکلیا گوڑا جڑی آبادی آئی او تا کتھائی بندی آئی جتھے پانی ہویا عرب دے وچ جلے انہوں نے ٹھائے تا کوڑا ہے او آبادی ساری اتھوں وگ گئی کچھ نشان رہ گئے آبادی دے او کنواں سکھ گیا انہاں دو صحابیاں کہ یا رسول اللہ او سکتا ہویا کنواں تے کہ ویندے رہی دسے بھائی اے تا کوڑا پانی تا لوگ اتھوں اٹھی گئے اے کوڑے کھارے کنویں دا اے سکھ ہویا اے تلا جیا پیا ہن صرف اوے جی یا رسول اللہ ہور تا کنواں کوئی نہیں ملیا آپ نے فرمایا چلو اسے کنویں تے چلیے آنکھو سبحان اللہ اب مٹی دیا کتا میں بھی مٹی دی کتا آنکھو سبحان اللہ شکر کرو اللہ لو ہے دا نہیں بنایا نہیں تا کھڑک دے بتایا کدی چھکائیں کوئی نہ مٹی ٹھیک تے مٹی دا مٹی دے ہی بان کے رہو آکڑ نہ کیتی کرو نہیں تا کھڑاونے بجدے ہیں دیر کوئی نہیں لگتی ایک ٹھوکر تقدیر دی لگتی ہے تے کنی ایک پاتا یہ مٹی ہے آپ نے فرمایا چلو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کوئیں دی من دکے آن کے بغیر
آپ نے حضرت مغیرہ بن شعبہ جڑے نالان رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے فرمایا میرے ہاتھ دے پانی پا اپنے وہ چمڑے والے برتن وچوں پانی پایا آپ نے اپنے منہ مبارک دے اندر لے لیا جیوے کلی کریندی ہے مجھا فی فی چنگا گرگرا کیتا اپنے منہ مبارک وچ پانی نال سمم مز مز فل بیرے پر اس طرح اپنا رخ انور تلے کر کے کلی فرمائی خوہ دے اندر او صحابی جیڑا گردن نوا کے شور سنیا پانی ابلدا آیا ان کے بھی لال آیا جیڑا من سے بیٹھا ہی اپنے کپڑے کھوج کے پیچھا بج پیا جو کہ مینوں لوڑ ہی نہ لے پانی مگر جیڑے ویلے من دے آیا پانی آن کے رک گیا ہے انج لگدا ہی جویں نبی نو سلامی کریندا پیا ہوے حالانکہ خوہ دے پانی تا تلے تل نال آوندے نے اٹھیندا آیا ہے کناریاں تے نبی دے کولوں قدماں دے اندر آن کے رک گیا ہے اللہ دے پاک پیغمبر فرمایا ہے او بھجن والے آ بھج نہیں پہلے پانی چکھ لے میٹھا ہے یا کاڑا ہے او صحابی واپس آیا ہے چلو بھر کے اپنے منہ دے اندر لے لیا ہے جڑے ویلے منہ وچ لیا ہے تے فوراً گھٹ بھر گیا ہے اجا یا رسول اللہ ما لقنا حل ول غیرہ اج توڑی بڑے میٹھے پانی چکھے ہے مگر اللہ گواہ ہے اس جے میٹھا اج توڑی چکھیا نہیں چھوڑیا نبی دا سبق ہی بھلا دیتا تے منہ نال دعوے کیتی رکھو وہ چوری کھاون والے مجنوں پتھر کھاون والے کئی اور ہوندے سبق یاد رکھو اللہ رسول نو بھیجیا کہ جیڑا اے دین ہے سارے دیناں تے غالب کرنا پر اللہ دے رسول کیتا غالب کرنا کیتا ایو سبق یاد رکھے آئے آخر دعوانا ان الحمدللہ رب